नून लीग चंगे बड़ा झटका पंज अरकान कौमी ते त्रै अरकान सवाई असेंबली दा पार्टी छोड़न दा ऐलान जनूबी पंजाब सूबा महाज बनावण दा फैसला असेंबली रुकनियत भी छोड़ दिती फंड्स दा ऐलान थी दे पर रिलीज नहीं थी दे लाहौर च प्रेस कॉन्फ्रेंस عوام کو اندے نال کوئی غرض کہنے جو کیوں کڈھیا نواز لیگ ہن ختم انتخابات اچ مقابلہ نون لیگ نال ہو سی یا شین نال ایک سو نواز شریف ترے دفعہ وزیر اعظم بڑھئے نسامن میٹرو دے سوا کیا کیتا بلاول بھٹو زرداری دے وار جنوبی پنجاب دیا محرومیاں تے پسماندگی دور کرن کیتے ایک باری ول الگ صوبے دا مطالبہ کر دیتا پنجاب حکومت دی کارکردگی دا فیصلہ عوام کرے سینی عمران تے زرداری جو اکھیں دے پین اوہے گالی چیف جسٹس دی زبان تو نکل دین جوڈیشل مارشل لاء نہ لاوندا عملی مظاہرہ تھیمنا چاہیدا ہے نواز شریف دی عدالت تے تنقید آکھیا کہیں کو چھوٹ تے کہیں کو بند گلیے ڈھکیلیا ونجے ایویں کہنا چلسی انتخابات یکسم واقع نہ ملیے تے نتائج تسلیم کہنا کرے سو گاڑی دی ٹکر نال نوجوان دی ہلاکت امریکی سفارتکار کرنل جوزف دی فرار دی ممکنہ کوشش اسلام آباد پولیس نہ ای سی ایل ایچ پامن دی سفارش کرنی تھی وزارت داخلہ کو خط ارسال واقعے دے بعد امریکی سفارت خانے کرنل جوزف کو ایمبیسی تے محدود رہن دی ہدایت کرنی تھی جتا بنیادی حقوق دا استحصال تھی سی عدلیہ مداخلت کرے سی بلوچستان دے وزرائے اعلیٰ نسامن عوام سانگے کیا کیتا چیف جسٹس سابق وزرائے اعلیٰ عبد المالک بلوچ تے نواب ثناء اللہ زہری کو کل طلب کر گدا عبد القدوس وزنجو پیش وسائل نہ تھی مردہ شکوا توہا کو وفاق تو کیا چاہید ہے نسو جسٹس ثاقب نثار چیلنج ہے ان کے ساتھ کوئی فائنل بات نہیں ہوئی ہے اور نہ ہی ان لوگوں نے مجھے کوئی فائنل نام دیا ہے اور میری پارٹی نے بھی ابھی اس پہ میٹنگ کرنی ہے ان کی طرف سے بھی نام آئے گا ایس سچ کوئی ایسا نام نہیں ہے جس پہ میں ڈسکس کروں خورشید شاہ دی سیاست دانت احتساب سانگے پارلیمنٹ دی احتساب کمیٹی برامر دی تجویز نگرہ حکومت تے وزیر اعظم نال بدھ کو ملاقات تھی سی حالی تئی کہیں جماعت نہ نہیں دیتا کوشش چنگے لوگ آمن میڈیا نال گال مہاڑ اسلام آباد ایئرپورٹ دا نا بے نظیر بھٹو نہ رکھن تے ناراض عدالت بنجن دا اندیا سال 18 کے الیکشن کے بعد بھی یہی کہیں گے کہ 2023 کے الیکشن میں وہ کہیں گے کہ مجھے 2023 کے الیکشن کا انتظار عمران خان کو الیکشن دے بعد اگلے انتخابات دا انتظار رہ دے 2018 دے بعد بھی ایو اکیس ہیں جو انہاں کو 2023 دے انتخابات دا انتظار رہا مریم نواز دی تنقید ٹیکس ایمنسٹی سکیم صدر مملکت دے دستخط دے بعد قانون بڑھ گئی 3 جون تے صرف 2% ٹیکس دیتے سرمایہ بیرون ملک تو پاکستان گھن آدھا بن سکسی 1 لاکھ روپے ماہانہ آمدن تے ٹیکس بھی ختم سرکاری ملازمین تے سیاستدان فائدہ کہنا چاہ سکسن اپوزیشن دی مخالفت تحریک انصاف قومی اسمبلی تحریک التوا جمع کروا لی تھی سرگودہ دے علاقے کوٹ مومن نے زیادتی دی مبینہ کوشش تے مزاحمت دے دوران بے ہوش تھی منالی طالبہ ترہ دی بعد دم تروڑ گئی وزیراعلیٰ پنجاب نوٹس گھن گی دا ڈی پی او سرگودہ تے رپورٹ طلب کر گی دی ملتان ایئرپورٹ تے اے این ایف دی کاروائی منشیات سمنگل کرن دی کوشش ناکام بڑھا دی تھی مسافر دے بیگ تو 2600 گرام ہیروئن برامد صادق آباد عوامی نمائندیاں دی بے رخی تو تنگ خاتون سماجی کارکن صوبائی اسمبلی دے حلقہ 263 الیکشن لڑن دا اعلان کر دیتا عظما سرور موٹر سائیکل تے باقاعدہ طور تے انتخابی مہم بھی شروع کر دیتی مسلم لیگ نون 15 اپریل کمان صحرا پنڈال سجے سی جلسے کو کامیاب بڑامڑ کیتے کارنر میٹنگز دا آغاز کیپٹن صفدر دی عدلیہ تے تنقید نواز شریف تے مریم نواز دی گرفتاری دا چیلنج بھی دے دیتا
हर बंदे को अपने मुस्तकबिल दा फैसला करण दा हक है। चौधरी निसार पार्टी छुड़े दे पिन या कहना उन्हां तो पूछा बंजे। आसिफ किरमानी दा सहाफी को जवाब। इमरान खान को कल कहीं चाह तक ना पूछी। रावलपिंडी मुस्लिम लीग नून दहाते रहा सी हनीफ अब्बासी दा दावा। लोहरी क्यूलरी ग्राउंड नाल नुगाड़ियां टकरा गईयां। नौजवान जां बहक नु जख्मी। कराची सुपर हाईवे नाल ट्रैफिक हादसा। एक बंदा जान दी बाजी हार गया। ख्याल जिसका था मुझे ख्याल नहीं मिला मुझे। सवाल का जवाब भी सवाल नहीं मिला। वाह वाह। मुनफरिद अंदाज तिशान बेनियाजी दे मालिक जज्बात एहसासात दे शायर मुनीर नियाजी दा नवंबर यौमे पैदाइश आज मनाया वेंदा पे। लाहौर समेत पंजाब के कई शहर तेज अंधारी बारिश के निनामा। लाहौर से शेखपुरा घर छत डाण नाल बालड़ी जां बहक। 13 बंदे जख्मी। इस्लामाबाद खराब मौसम की वजह तो पीआईए दी त्रै परवाजा लाहौर लहामना पै गया। 10,000 women are being raped by Indian army. More than 10,000 women. मकबूजा कश्मीर च औरतां ते बालां ते भारतीय फौज इंसानियत सोज मजालिम। इंसानी हकूक कमीशन दे जनरल सैक्रेटरी मलिक नदीम आबिद आलवी बरादरी दे जमीर को जगेंदे होए रो पिए। आलवी बरादरी तो नोटिस दी अपील कर दी थी। शाम शहर हम्स ते फौजी अड्डे ते मिसाइल हमला। 12 बंदे जां बहक थी गए। अमरीका हमले दी तरदीद कर दी थी। 2 मैच मुबैना केमियाई हमले ते अक्वामे मुत्तहदा दी सलामती कौंसल दा हंगामी इजलास आज थी सी।